ايوه. هذا الحين breakfast احسان نجيب ليش؟ عشان ليش؟ هو زواج ان شاء الله، سوي إن شاء دعاء، الله، ما في إن شاء بس اكل خلاص يجي. سوي دعاء. ان شاء الله ان شاء الله. يلا. وهاد سنه ممكن 4 5 تسوي كذا. بچة. ايش هذا واحد سنة؟ هذا ما في، هذا بطن، هذا هذا سمسم، ما في حرمة هذا. هذا كله فطار. هذا حسن سعودي هذا. ايوه. سانت سعودي صح؟ نفر يبغى كلام واحد سعودي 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 فيديو. فيديو. علينا. هذا يبغى interview يعني. أيوة، لا لا، يبغى شوف يعني كلام كيف كذا كذا. شوف هذا عمر، هذا new مدري هذا. هذا ما وانا له. تنزل يوتيوب هذا. ايوه الحين. شوف هذا جديد شوي تي بوي. احسان. ما شاء الله. ما شاء الله ما شاء الله. ما ينفع.